بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر خىل ساھەدىكى شەخسلىرىمىزنى، پروفېسسورلارنى، بىلىم ئادەملىرىنى چاقىرىپ، شۇ مىللىتىمىزگە ئالاقىدار بولغان ھەر خىل ماۋزۇلاردا، تەشكىلات رەئىسلىرى بولسۇن، ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈن چۈشتىن بۇرۇن بىز ھۆرمەتلىك ھىدايەتۇللا ھاجىم، شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى، شۇنداقلا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ھاجىم بىلەن مۇشۇ مالايسىيا ۋە ھىندونېزىيە زىيارىتى ئۈستىدە تەپسىلىي پاراڭلىشىپ ئۆتكەن بولدۇق. ئەمدىلىكتە بىز مۇشۇ تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭكى ھازىر كېلىپ توختىغان نۇقتىسى ھەققىدە پروگرامما ئۆتكۈزىدىغانلىقىمىزنى سۆزلىگەن. ئىنشائاللا، ھازىر شۇنىڭ داۋامىنى داۋاملاشتۇرىمىز. پروگراممىمىز مەلۇم بولغاندەك نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. قېرىنداشلارنىڭ كۆپلەپ ھەم پايدىلىنىشى ئۈچۈن گۇرۇپپىلاردا پايلىشىپ قويۇشۇڭلارنى، ھەمبەھىرلەپ قويۇشۇڭلارنى، شۇنداقلا ھەر قانداق سوئاللىرىڭلار بولسا، پروگرامما جەريانىدا سورىساڭلار بولىدۇ، ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇر ئارقىلىق ياكى ۋاتساپ ئارقىلىق خەت يازساڭلارمۇ بولىدۇ. ھۆرمەتلىك ھىدايەتۇللا ھاجىم، ئالدى بىلەن تەكرار پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. ئەمدى تۈركىيەدىكى ئومۇمىي مەسىلىنى پاراڭلىشىشتىن بۇرۇن، ئىش مەسىلە تېخى يېڭى بولغانلىقى ئۈچۈن، بۈگۈنكى ئانا ماۋزۇمىزدىن بىز ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇ ئۇيغۇر ھەيئىتى بىلەن نېمە ئۈچۈن كۆرۈشتى دەپ ماۋزۇ قويدۇق. تېخى تۈنۈگۈن تېخى بۇ كۆرۈشۈش ئېلىپ بېرىلىپتۇ. ئەلۋەتتە، خەلقىمىزنىڭمۇ ئۇزۇن ۋاقىتتىن بۇيان بۇ يەردە تۈركىيەدىكى ھەر خىل مەسىلىلىرى بار، ھەل قىلىنىشقا تېگىشلىك بولغان، كۈتۈۋاتقان ھۆكۈمەتتىن. ئەلۋەتتە، بۇ مەسىلىمۇ تېخى يېڭى بولغاندىكىن، خەلقىمىزمۇ جىددىي قىزىقىدىغان بىر مەسىلە. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن جىددىي شەكىلدە سىلىنى چاقىرىپ، ۋاقىتلىرىنى چىقىرىپ كەپ بەردى. مۇشۇ يەردىن باشلىساق دەپ قارايمەن. ئەمدى ئىچكى ئىشلار مىنىستىرى ئۆتكەن يىلى رۇزېتتا چوڭ بىر تارىخىي تۈركىيەدە نۇرغۇن خەلقىمىز قاتناشقان بىر بۇ يىغىندا ئۇيغۇر خەلقىنى جىددىي قوللايدىغانلىقىنى، ھەر قانداق مەسىلىنى ھەل قىلىدىغانلىقىنى نۇرغۇن ۋەدىلەرنى بەرگەنتى. بۇنىڭكى قانچە قىسمى ئەمەلگە ئاشتى ۋە ئېشىۋاتىدۇ. بولۇپمۇ تۈنۈگۈن مەسىلەنگە نېمىلەر بولدى، نېمە ئۈچۈن كۆرۈشتى؟ سايلام ئۈچۈن، ئالدىمىزدىكى يېقىنلىشىپ قالغان سايلام ئۈچۈن بۇ بىر سىياسەت ئويۇنىمۇ ياكى باشقا ئىشمۇ؟ بۇنىڭ بىر تەپسىلاتىنى بىلسەك. ئاللا رازى بولسۇن. باشتا تۈركىيە جۇمھۇرىيىتى ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇنىڭكى ئۆتكەن 2018-يىلى رامىزاندا روزا ھېيتتا بىر ئۇچرىشىش بولغانتى. 8000دەك كىشىنىڭ قېتىلىشى بىلەن بىر ھېيتلىشىش پائالىيىتى بولغان. مەنچە بۇنى ھېلىقى، بۇنداق بۇ مەسىلىنى مەيلى ئۇ كۆرۈشۈشىمىز بولسۇن ۋە ياكى تۈنۈگۈن 23-چىسلا، چارشەنبە كۈنى ئىستانبۇلدا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى تەشكىلات ئەزالىرى، زىيالىيلار ۋە جامائەت ئەربابلىرىدىن تەشكىل تاپقان بىر ھەيئەت بىلەن تاشقى ئىچكى ئىشلار مىنىستىرى كۆرۈشتى. ئۆزىنىڭ تەلىپى تەلەپ قىلىپ. ئەمدى بۇ كۆرۈشۈشلەرنى دەرھال ھېلىقى سايلامغا باغلاش توغرا ئەمەس مەنچە. بەزى سايلام بىلەن مۇناسىۋەتلىك بىر گەپ سۆزلىمۇ بولمىدى. ئەگەر بۇ سايلام بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارالغاندا، بۇنى تۈركىيەنىڭ خەلق ئاممىسىدا، مېدىيادا، ئۆز تېلېۋىزىيەدە تارقىتىپ، مۇنداق قىلغان چاغدا، ئاندىن مانا بىز ئۇيغۇرلارغا يېقىنچىلىق قىلىۋاتىمىز، مۇنداق بېشىنى سىيلاۋاتىمىز دەپ، مۇنداق بىر ئومۇمىي خەلقنىڭ ئالدىغا چىققان چاغدا، بەلكى بۇنىڭ سىياسىي غەرەزلىمۇ بولۇش ئېھتىمالى بار دەپ مۇنداق دېيىشسەك بولىدۇ. ئەمما بۇ يەردە بىز ئەسلىدە بۈگۈن بۇ كۆرۈشۈشنى نەتىجىسىنى بۇ خەلق ئاممىسى بىلەن ھەمبەھىرلەشنى نىيەت قىلىشىمىزدىكى سەۋەب، ئەمدى چۈنكى خەلقىمىزنىڭ تۈركىيەدە ھەقىقەتەن بەك جىددىي قىيىنچىلىقلىرى بار. ئەلۋەتتە. بۇ قىيىنچىلىقلىرىنىڭكى قىسمەن ھەل بولۇپ، جىقى ھەل بولماي، نۇرغۇن مۇشۇنداق داۋالغۇشتا كېتىۋاتىدۇ. بۇ سەۋەبلىك نۇرغۇن قانۇنىي، ئىجتىمائىي نۇرغۇن مەسىلىلەر كۆرۈلۈۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئەمدى خەلق ئاممىسىنىڭ بۇنى بىلىشكە ھەققى بار دەپ، شۇڭا بىز بۇ مەسىلىدىكى ئىچكى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشۈپ، بىزنىڭ تەلەپ قىلغان تەلەپلىرىمىز ۋە ئېلىنغان نەتىجىلەرنى خەلقىمىز بىلەن ھەمبەھىرلەشنى مۇناسىپ كۆردۇق. ئۇنىڭ ئۈچۈن ئۇ 2018 روزا ھېيتتىكى ئۇچرىشىشنىمۇ ئىچكى ئىشلار مىنىستىرىنىڭكى تەرىپىدىن پىلانلانغان بىر ئەھۋال ئەمەستى. ئۇنداق بىر پىلان يوق. بىز تۇيۇقسىزدىن بىر پائالىيەتتە ئۇچرىشىپ قېلىپ، زەيتۇنبۇرنۇدا بىر سايلام نەتىجىسىدە كەلگەن بىر يىغىندا بىزمۇ چىقىپ، بىزمۇ زورلاپ چىقىپ بىر نەرسە سۇنۇۋالايلى، يەنە شۇ مىللىتىمىزنىڭكى ۋەتەنداشلىق، ئۇ، بۇ ئىقامەت دېگەن قىيىنچىلىقنى دېيىۋالايلى دەپ ئادەم قويۇپ يۈرۈپ، سەھنىگە چىقىپ كۆرۈشكەنتۇق. شۇ يەردە لىقمۇلىق يۈزلىگەن مىڭلىغان ئادەمنىڭ ئارىسىدا بىر كىمنىڭ ئاۋازىنى ئاڭلىغان بولمايدىغان ۋەزىيەتتە مۇشۇنداق بىزنىڭ بايراملاشمىمىز بار. شۇ يەرگە كەپ بەرسىڭىز، باشتا يەر ئىستىدۇق، چۈنكى ئۇ يەر بەك جىق پۇللۇق يەر بولغاچقا، خەقلەر ئۇنى بىزنى بىكار پۇل باركەن خەجلىدى، بىز ئەۋەتكەن پۇلنى خەجلىدى، پۇل ئەۋەتمىگەن ئادەمنىمۇ ئاشۇنداق قالايمىقان جۆيلەپ شۇ يەردە سەپسەتە قىلىپ، بىز ئۇ يەرنى ئالالمىغانلىقتىن شۇ يەرنى بەرگەن بولسىڭىز دەپ ئاشۇنداق ئادەم بار دېسەك، تامام دەيۋەتتى. ئاندىن كېيىن ئۇ سورۇندىن كەتكەندىن كېيىن يەنە خەۋەر ئەۋەتىپ، سىزمۇ بايرامغا كەپ بەرگەن بولسىڭىز دېدۇق. شۇ يەردە ئىككىلەنمەستىنلا ماقۇل كېلەي دېدى ئەمدى. كېلەي دېگەنلىكى ئۈچۈن ئەمدى ئۇنى بىز بىر سەمىمىيەت نۇقتىسىدىن قاراش كېرەك. خوش. قالغاننى قەلبلەرنى بىلگۈچى ئاللا، ئۇنىڭ ئۈچۈن بىز نىيەت ئوقۇپ كىشىنى ئۇنى بۇنى دېيىش توغرا ئەمەس. مۇھىم بولغىنى بىز نېمىگە ئېرىشتۇق، نېمىگە ئېرىشىمىز. ئەمدى بىر تۈركىيەدە خەلقنىڭكى، بولۇپمۇ تۈركىيە خىتاي مۇناسىۋەتلىرىنىڭ قويۇقلىشىۋاتقان، نۇرغۇن سىياسىي جەھەتتىن بىزنىڭ كۆڭلىمىز بىئارام بولۇۋاتقان ۋەزىيەتلەرنىڭ ئىلگىرىلىشىنى كۆرۈۋاتقان بىر ۋەزىيەتتە، مەيلى سىياسىي مەقسەتتە ۋە يا سايلام بىلەن بولغان ھالدىمۇ، تۈركىيەنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك ئۈچىنچى نومۇرلۇق بىر كىشىنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئالدىغا كېلىشى، بۇ يەنە مەنىلىك. مەيلى ئۇنى سىياسىي، نام، سايلام مەقسىتىدە دېيىلگەن ھالدىمۇ، يەنە بىز ئۈچۈن ئۇنىڭ زىيىنى يوق نەرسە. ئەلۋەتتە، ئۇ يەردە بەزى نەرسىلەرنى دېيىۋالىمىز، ئاڭلىتىۋالىمىز، دەردىمىزنى تۆكۈۋالىمىز. تۈنۈگۈنكى بۇ ئۇچرىشىش، مىنىستىرنىڭكى بىز بۇرۇنقى ئۇچرىشىشىمىزدا بىراز تار دائىرىدىكى بىر ھەيئەت بىلەن كۆرۈشىمىز دېگەن بىر سۆز بەرگەنتى بىزگە. بىز بۇنى سۆزلەپ تۇرۇۋاتقانتۇق. شۇنىڭ ئۈچۈن تۈنۈگۈن تۇيۇقسىزدىن كۆرۈشۈش تەلىپى كەلدى. بۇ يەرگە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئەزاسى تەشكىلاتلار، زىيالىيلىرىمىز، ئەنقەرەدە، ئىستانبۇلدا ۋە باشقا شەھەردە تۇرۇۋاتقان زىيالىيلىرىمىز، ئاندىن كېيىن جامائەت ئەربابلىرى دېگىلى بولىدىغان پىكىر ئىگىلىرى قاتارلىق بىر ھەيئەت بىلەن كۆرۈشتى. بۇ ھەيئەتتە ئەمدى ئىنشائاللا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ نۇرغۇن مەسىلىلىرى كۈن تەرتىپكە ئەكېلىندى. ھەتتا سىياسىي جەھەتتىكى مەسىلىلەر بولسۇن ۋە يا شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، تۈركىيەدىكى مۇھاجىرلارنىڭكى قىيىنچىلىقلىرىنى كۈن تەرتىپكە ئەكەلدۇق. خوش، خوش. ئەمدى ئۇ يەردە ئاساسلىق نېمىلەر باشلىق، بىر ئانا باشلىق سۈپىتىدە تېمىلارنى قىلساق، قايسى-قايسى مەسىلىلەر ھەل قىلىنماقچى؟ ئەسلىدە ئەمدى ھېلىقى بۈگۈن تۈركىيەدە شەرقىي تۈركىستان مەسىلىسى، يالغۇز تۈركىيەدە ئەمەس، دۇنيانىڭ ھەممە يېرىدە كۈن تەرتىپكە كېلىۋاتقان. خوش، خوش. تۈركىيەدىمۇ بولۇپمۇ خەلق ئاممىسىنىڭ جىددىي بىر شەكىلدە بۇ مەسىلىگە ساھىبلىنىۋاتقانلىقى. خوش. ساھىبلىنىۋاتقانلىق سەۋەبلىك، ئەلۋەتتە، بۇ تۈركىيەدىكى ھۆكۈمەتكىمۇ ھەممە يەرگە يېتىپ بېرىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسىنى دۆلەتلەر بىلىدۇ. ئەمما لېكىن بەزى سىياسىي سەۋەبلەر تۈپەيلى ياكى دۆلەتنىڭ مەنپەئەتى ئاساسىدا بەزەن بىزنىڭ ئىشىمىزغا كەلمەيدىغان، ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئاساس قىلغان ھالدا سىياسەت قىلىدۇ. بىزنىڭ ئەمدى مەن يۇقىرىدا بىر بۇرۇنقى بىر پروگراممىدىمۇ دېگەندەك، بىزنىڭ ئىشىمىز، بىز خەلق ئاممىسىنى ئۆز داۋانىڭ تەرىپىگە تارتساق، كىشىلەر بىلسە، كىشىلەر كوچىغا چىققان چاغدا ئەنقەرەگە بۇنىڭكى مېساژى، بۇنىڭ نېمىسى يېتىدۇ، تەسىرى. ئەلۋەتتە. بۇنى مانا بىز سەۋرچانلىق بىلەن تەشكىلاتلىرىمىز يەككە شەكىلدە بىر ھەرىكەت باشلىتىلدى. بۈگۈن بىز بىلەن قوياق جىددىي پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بولۇپمۇ ئىھاھادەك تەشكىلاتلار ۋە ئالپەرەن ئوچاقلىرى بولسۇن، ئۈلكە ئوچاقلىرى بولسۇن، نۇرغۇن تەشكىلاتلار تۈركىيە ئومۇمىي تۈركىيەدە جىددىي ھازىر، يەنى بىر كۈن ئىچىدە بەش-ئالتە يەردە پائالىيەت بار. بىز قېتىلىۋاتقان. خوش. بىز قېتىلالماي باشقا قېرىنداشلىرىمىز قېتىلىۋاتقان نۇرغۇن پائالىيەتلەر بار. بۇ ھازىر ئومۇميۈزلۈك تۈركىيەدە بىر ئويغىنىش بولۇپ كەتتى، خەلق ئويغىنىشى. بۇ بىزنىڭ ئەسلى مەقسەت قىلغان نەرسە مۇشۇ يەردە. مۇشۇ بولغاندىن كېيىن تۈركىيەدە بۇ ئەلۋەتتە يۇقىرىدا بۇنىڭكى بىر تەسىرى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەسىلەنكى تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى بىر قانچە كۈن بۇرۇنقى بىر، ئىككى، ئۈچ باياناتلىرى بار. بۇ بايانلاردا بەزىدە ناھايىتى ئېھتىيات بىلەن، بەزەن بىزنىڭ كۆڭلىمىزنى چىگىدىغان ئۇسلۇبتىمۇ بەرگەن باياناتلىرى بار. خوش، بىز بۇنىڭغا ئېتىرازلىرىمىزنىمۇ كۈن تەرتىپكە ئەكېلىپ يەتكۈزۈۋاتىمىز. ئەمما ئۇندىن ئۈچ كۈن بۇرۇنقى، ئىككى كۈن بۇرۇنقى مەۋلۇت چاۋۇشئوغلۇنىڭكى بەرگەن باياناتى بىزنىڭ نۇقتىئى نەزىرىمىزدىن يېتەرلىك بولمىسىمۇ، ئەمما تۈركىيەنىڭ بۈگۈن تۇتۇۋاتقان پوزىتسىيىسىغا نىسبەتەن ناھايىتى ياخشى ئىلگىرىلەش بولدى دەپ قارىدۇق. يەنى ئۇ نېمە دەيدۇ دېسە، دۇنيا خەلق ئاممىسىنىڭ ب د ت دىكى ئەھۋالنى كۆزدە تۇتۇپ دېمەكچى. دۇنيا ئومۇمىي توپلۇمىنىڭكى ۋە بىزنىڭكى ئۇيغۇر مەسىلىسىدە ھەسساسىيەت كۆرسەتكەن، سەزگۈرلۈك كۆرسەتكەن مەسىلىدە خىتاينىڭكى قانۇنسىز يۈرگۈزۈۋاتقان پائالىيەتلىرىگە قارىتا قۇۋۋەتلىك بىر شەكىلدە نېمىمىزنى، پوزىتسىيىمىزنى بىلدۈردۇق، نارازىلىقىمىزنى بىلدۈردۇق. ئەمدى بۇ دىپلوماتىيە تىلىدا قۇۋۋەتلىك ئۇ بۇ دېگىنى شۇ، بىراز ھېلىقى بىز بۇنىڭغا كۆڭۈل بۆلۈۋاتىمىز نېمە دېگەن گەپ دېگەندەك بىر گەپ دىپلوماتىك تىلدا. بۇ يېتەرلىك ئەمەس. بىز بۇنىڭدىن تېخىمۇ چوڭىنى ئىستەيمىز. ئەمما بۇ ياخشى ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ دەپ بىز يەنە خىزمىتىمىزگە داۋام ئېتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ ۋەزىيەتتە بۇ تۈركىيەدىكى بۈگۈنكى قۇۋۋەت ئىچىدە ئەڭ كۈچلۈك ئۈچىنچى نومۇرلۇق بىر ئادەمنىڭكى كۆرۈشۈش تەلەپ قىلىشى، بىزگە ئەمدى بۇ ئېچىلىش نۇتقى سۆزلىدى. ئۇ نۇتۇقتا ئەمدى بىرىنچى بولۇپ رەئىسىجۇمھۇر رەجەپ تايىپ ئەردوغاننىڭكى ئالاھىدە تەلىماتى، خەۋىرى بار بولغانلىقى، كېلىۋاتقانلىقىنى. ئىنتايىن ھېلىقى جىددىي باشقا ئېچىلىش پائالىيەتلىرى تۇرۇپ، ئۇنى ئىپتال قىلىۋېتىپ، سىز قېرىنداشلىرىمىز بىلەن كۆرۈشۈشنى ئارزۇ قىلغانلىقىمىزنى دەپ مۇشۇنداق باشلىدى. ھەم بىز نىيەت ئوقۇمايمىز، ئەمما بىزگە قىلىنغان ئىپادە مەسىلىسىدە ئۇ شەكىلدە ناھايىتى دەپ، ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۈركىيەنىڭكى، دۆلەتنىڭكى ھېچقانداق ھېلىقى ئىھمال قىلمايدىغانلىقىنى، مەسىلىلەردە ۋارقىراپ جارقىرىمىغان بولساقمۇ، ئەمما شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى كەلگۈسىنى، كېلەچەكىنى گارانتىيە قىلىش ۋە بۈگۈنكى سىقىنتىلارنى يېنىكلىتىش توغرىسىدا مەلۇم قەدەملەرنى، خەلقئارا سەۋىيەدە بەزى قەدەملەرنى ئېلىۋاتىمىز، تەييارلىق قىلىۋاتىمىز دېگەن گەپلەرنى قىلدى. نەتىجىسى زاتەن بىزنىڭمۇ سورىغان بۇ گەپلەردىن كېيىن دېگەن گەپلىرىمىز بار، بۇ يەرگىمۇ كېلىمىز. بۇ، يەنى مىنىستىرنىڭكى، باقان ئەپەندىنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكىرلىرى. ئاندىن كېيىن مۇشۇ مەسىلىدە تۈركىيەنىڭ ھېلىقى بىزنى خىتاي بىلەن كۆرۈشتى ياكى خىتايغا ماندا دېدى، ئەتتى دېگەن گەپ بىلەن تەسىرلىنىپلا ماندا ئاللا توۋا دەپ ماندا بىر نەرسە بولماسلىقنى ئارزۇ قىلىدىغانلىقىنى. چۈنكى دېدىكى، مەسىلەن، سىلەر كۆرۈۋاتىسىلەر، 15 تەممۇزدا كىمنىڭ كەينىدە بارلىقىنى بىلىسىلەر دېدى. 15 تەممۇزدا تۈركىيەدە بىر ئەسكىرىي ئىنقىلاب بولدى. مۇشۇنداق ئىشتا كىمنىڭ بۇ ئىشنىڭ كەينىدە بارلىقىنى بىلىسىلەرغۇ دېدى. ھە دېدۇق. ئىسمى نېمە دېدى. مۇشۇنى بىلىۋاتىسىلەر، بۈگۈن شۇلار بىلەن كۆرۈشمەيۋاتامدۇ رەئىس دېدى، كۆرۈشۈۋاتىدۇ. خىتاي بىلەن، رۇسىيە بىلەن، ھەممىسى بىلەن ئۇلارنىڭمۇ قانداق قىلغانلىقى، نېمە قىلىۋاتقانلىقىنى ھەممىنى بىلىمىز دېدى. ئەمدى دېگىنى بىزمۇ ناھايىتى ئېغىر، تۈركىيەمۇ ئۆز ئوربىتىدا جىددىي بىر مۇجادىلە ئىچىگە چۈشتى. ئىچكى ۋە تاشقى بېسىملاردا قېلىۋاتىدۇ. يەنى تۈركىيەمۇ بىر مەۋجۇدىيەت مۇجادىلىسى، بەقا مۇجادىلىسى بېرىۋاتقانلىقى ئۈچۈن بىز يېتەرلىك سىلەر كۈتكەندەك ئاشۇنداق بىر نېمە بېرەلمىگەنلىكىمىز بۇ راست ئىدى. ئەمما لېكىن بۇنى قەتئىي ئويلىماڭلىكى، رەئىس جۇمھۇر ۋە باشقىلار بىز بۇنى بىلمەيۋاتقان ياكى كۆرمەسكە سېلىۋاتقان، بۇنىڭغا كۆڭۈل بۆلمەيۋاتقان بىر ئەھۋال يوق دېدى. دەپ يەنە شۇنىڭغا ئوخشاش شۇڭا تۈركىيەدە بەزى مەسىلىلەردە ھېلىقى چۈشىنىشمەستىن، بىر-بىرىمىزگە زىت كېلىدىغان ئىشلارنى نېمە قىلماسلىق توغرىسىدا بىر پىكىر بايان قىلدى. ئاندىن كېيىن بىزمۇ سۆز ئالدۇق. ئۇ يەردە بىزمۇ بىزنى خىش قىلغانلىقى ئۈچۈن، دەۋەت قىلغانلىقى ئۈچۈن رەھمەت ئېيتىش بىلەن بىرگە، بىزمۇ تۈركىيەنىڭكى بۇ قىيىنچىلىقلىرىنى بىلىدىغانلىقىمىزنى، يالغۇز تەشكىلاتلا ئەمەس، تۈركىيەدە ياشاۋاتقان پۈتۈن مۇھاجىرلىرىمىزنىڭ، ئەڭ تۆۋەندە ئەدنا بىر مۇھاجىر قېرىنداشىمىزنىڭمۇ شەرق تۈركىيەنىڭ نەقەدەر قىيىن ئەھۋالدا ئىكەنلىكىنى، نېمە بىلەن مۇجادىلە بېرىۋاتقانلىقىنى بىلەلىگۈدەك شۇئۇردا ۋە مۇشۇنداق ئېسىل ھېس تۇيغۇلىدىكى بىر مىللەت ئىدۇق. بۇنى بىلىدۇ، بىلىمىز، ئەمما لېكىن سىزمۇ بىلىسىزكى، شەرقىي تۈركىستاندا بىر مىللەت يوقىلىپ كېتىۋاتىدۇ، دېدۇق. يوقىلىپ كېتىۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا بىز شەرقىي تۈركىستان خەلقى شۇ يەردە ئىككى نەرسىنى ئارزۇ قىلىدۇ. بىرسى بۈگۈن زۇلۇمنىڭ، ئادالەتسىزلىكنىڭكى قارشىسىدا تۇرۇۋاتقان جۇمھۇر رەئىسىمىز شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۈركىيەنىڭ ئۆزىنىڭ بارلىق قىيىنچىلىقلىرىنى كۆزدە تۇتقان ھالدا يەنە شەرقىي تۈركىستاندا بىر تۈركىيەگە تارىخىي جەھەتتىنمۇ، كاشقەرىيە دۆلىتى ۋە دۆلەتنىڭ زامانىدا تۈركىيە ئوسمانلى خىلاپىتىگە بەيئەت قىلغان، تۈركىيە ئوسمانلى توپراقلىرىنىڭ ئىچىگە سىياسىي نۇقتىدىن قېتىلغان بىر توپراق پارچىسى بولغانلىق نۇقتىسىدىن تۈركىيەنىڭ ئۇ يەردىكى ئۇ مەسىلىگە پىكىر بايان قىلىشى فىترىي بىر ھەققى. بۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىكى مەسىلىگە مۇناسىپ تىل بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يالغۇز ئەمەس ئىكەنلىكى، ئايەردە بولۇۋاتقان يوقىتىش، قىرغىن، مىللىي، ئېتنىك ۋە كۈلتۈرەل ۋە قىرغىنچىلىق. بۇ توپيەكۈن بۇ قىرغىنچىلىققا قارشى مۇناسىپ تىلدا بىر پوزىتسىيە بىلدۈرۈشىنى ئارزۇ قىلىدىغانلىقىمىزنى، بۈگۈن خەلقىمىز بۇنى كۈتۈۋاتقانلىقىنى دېدۇق. ئۇنى ئىنشائاللا مەن يەتكۈزىمەن دېدى. ئاندىن كېيىن ئىككىنچىدىن، تۈركىيەدە نۇرغۇن قېرىنداشلىرىڭىز بار دېدى. ئەمدى ئۆتكەندە سىز بايرامدا قىچقىساق كەلدىڭىز، بايراملاشتۇق، بەزى ۋەدىلەرنى بەرگەنتىڭىز، بىر قىسىملىرى خوتقا چۈشۈپ رەتلىنىۋاتىدۇ، ئىقامەت بېرىلىۋاتىدۇ. يەنە ئىقامەتتە بولغان، بولمىغان قىيىنچىلىقلىرىمىز يەنە داۋام ئېتىۋاتىدۇ، تۇتۇلۇۋاتقانلار ھازىر تەپسىلىي دەيمەن. بۇ مەسىلىلەردە بىز بىر شەپقەت قولىنى ھېس ئەتتۈرۈش، ئىككى نۇقتىدا شەپقەت كېرەك. بىرى، شەرقىي تۈركىستان خەلقىگە مۇشۇنى يالغۇز ئەمەس ئىكەنلىكىنى ھېس قىلدۇرۇش، خىتايغىمۇ بىز بۇنىڭ ئىگىسى بار، مانا توختا دەيدىغان بىر پوزىتسىيەنى بىلدۈرۈشىنى ئارزۇ قىلىدىغانلىقىمىز. ئىككىنچىسى، تۈركىيەنىڭ ئامانلىق قول ئىلكىدە، ئامانلىقىدا ياشاۋاتقانلىقىنى بىز ھېس قىلىۋاتقان ما يەردىكى مۇھاجىر قېرىنداشلارغىمۇ بىر شەپقەت قولىنى بېشىغا قويۇشىنى، مۇشۇ يەردىكى ھەمشەھەرلىرىمىز، بۇلارنىڭ ۋەتەنگە بۈگۈن يېقىندا قايتىپ كېتىش ئىمكانى بولمىغانلىقى ئۈچۈن، بۇلارنى باكا كىچىك ئۇ بۇ ئىشلار بىلەن مەشغۇل قىلىپ، ئىقامەتنى يېرىم بېرىپ بەرمەي، ئىنسانىي بىرنى دەپ يۈرمەستىن، تەلتۆكۈس بولسا ۋەتەنداشلىق، بولمىسا ھازىر بىرىنچى دەرىجىدە مۇشۇ ئىقامەت مەسىلىسىدە ئۇزۇن دۆنەم ئىقامەت بىلەن بۇ ئىشنى ھەل قىلىش دەپ يەنە باشقا نۇرغۇن مەسىلىلەر بار. دېگەندىن كېيىن بۇنىڭ بىردىن بىرىنى چىقتۇق. مەن ئەگەر سوئال داۋام ئېتىدىغان بولسا، مەن شۇ نېمىلەرنى ئىستىگەنلىكىمىزنى شۇ باش سۈپىتىدە دەپ ئۆتىمەن. تەلەپ قىلغان نەرسىلەر. ئەمدى بۇ يەردە بىز ئۆتكەندە 30 ماددىلىق بىر نەرسە تەلەپ قىلغانتۇق. بۇنىڭ ئىچىدە ھازىر مۇشۇ تەرەپتە 14 ماددا قاپتۇ. مۇشۇدا سۇنغاندا. دېمەككى، يەنى يېرىمى بولۇپتۇ، يەنى بولۇۋېتىپتۇ. بولۇپ بولغانلىرى. ئەمدى ماۋۇ چالا قېلىۋاتقان مەسىلىلەر، بۇمۇ بەك ئېغىر مەسىلىلەر. بۇنى دېگەندىن كېيىن ئاڭلاپلا ھەيران قالدى. مىنىستىر ئۇ يەردە ھەتتا ئىشقىلىپ بەك خاپا بولۇپ كەتتى. نېمە بۇ؟ بىز ئەسلىدە بىز بۇنىڭغا نېمە قىلمىدۇق، نېمىشقا بۇنى ھەل قىلمىدىڭ دەپ ناھايىتى بىزنىڭ ئالدىمىزدىلا خاپا بولۇپ كەتتى. ئەمدى بىز شۇنداق بولسۇن مەيلى دەپ، يەنە بىردىن بىردىن بۇنى كۈن تەرتىپكە ئەكەلدۇق. بۇنىڭكى بىرىنچىسى، يەنى شەرقىي تۈركىستانلىقلار تۈركىيەدە ھازىر ۋەتەنگە قايتىپ كېتەلمەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم باشتا دېدىكى، بىز ھازىر مۇشۇ ئىقامەتنى، مۇشۇ گېپىمىزگە ئۇزۇن دۆنەملىك ئىقامەتنى بىرى نوپۇس بەرسۇن دېدۇق. ئومۇميۈزلۈك بىر نوپۇس بېرىپ ھەل قىلىش كېرەك. چۈنكى بۇ ئادەمنىڭ ھازىر قوڭغا تەپسىڭىزمۇ كېتىدىغان يېرى يوق. بۇنداق بىر ھالەتتە، بولۇپمۇ نۇرغۇن ئون مىڭلىغان ئادەم تۈركىيەدەك بىر يەردە، تۈركىيەدە ھەممە ئادەم ئامان تاپتۇق دېگەن يەردە، ئون مىڭلىغان ئادەمنىڭ تۈركىيەدىن كېتىمىز دەپ تىزىلىپ، ئۆزىنى بىر يەرگە كېتىشكە تىزىملىتىشى تۈركىيە ئۈچۈن بۇ بىر تۈركىيەنىڭكى ئىززەت ئابرۇيىنى تۆكىدىغان ھەم بىزنىمۇ رەنجىدى، كۆڭلىمىزنى رەنجىدى قىلىدىغان بىر مەسىلە دېدۇق. مۇشۇنداق بىر ئەھۋالدا بۇ مەسىلە ھەل بولۇش كېرەك دېگەندىن كېيىن دەرھال دېدىكى، بىرىنچى بولۇپ ھازىرلا مەن تەلىمات بېرىمەن، پۈتۈن ئىقامەتلەرنىڭ ھەممىسى ئۇزۇن دۆنەم بولۇپ كېتىدۇ دېدى. ئادەملەرگە ياز دەپ ئاشۇنداق دېدى. ھەم ئۇزۇن دۆنەم. زاتەن ئۇزۇن دۆنەمنى ئالغاندىن كېيىن ئاپتوماتىك ئاستا-ئاستا ھەممە ئادەم نوپۇس ئەپ كېتىدۇ دېدى. ئۇنىڭ ئۈچۈن يەنە كېلىمىز، ئىقامەتلەرنى شۇ يەردىكىلەر ۋاي بەردۇق، بەرمىدۇقنىڭ گېپى چىقاردى، مەسئۇللار دېگەندىن كېيىن تەگمىدى دېدىم. يەنى ئېلىۋاتقانلار بار، ئەمما كېيىنكى تىزىملاتقانلارنىڭ ئىچىدە كود قويۇپ قويغانلار، شۈبھىلىك دەپ قويۇپ قويغانلار، تۇتۇپ قويۇپ بەرگەنلەر، بۇلار ئالالمىدى. بۇنىڭ بالا-ۋاقىلىرى بار، ئەزىيەت چېكىۋاتىدۇ، ئۇ بۇ دەپ چۈشەندۈردۇق. ئاندىن يەنە تىزىملىغانلارغا كېيىن ئىقامەت دەپ ئىقامەتكە ئوخشىمايدىغان بىر نەرسىنى بېرىپ قويدى دېدۇق. بىر ھېلىقى ئۈستىرەڭ بىر قەغەزنى بەردى، ۋاقىتلىق ئىقامەت. دېسەك، ۋاي دەپ ئۇلار پەرىشان بولۇپ كەتتى باشقىلار. شۇنىڭ بىلەن ئۇنىمۇ ھەممىنى قىلىپ، ئومۇميۈزلۈك مۇشۇ 2019 2-ئاينىڭ، بۈگۈن 23 كۈن، 1-ئاينىڭ، 2-ئاينىڭ 23كىچە بۇنى ھەممىنى تۈگىتىڭلار دەپ ھۆكۈم چۈشۈردى. ئەمدى مەن يەنە بىر نەرسىنى دەپ قوياي، بەلكى قېرىنداشلار، يەنە زامان-زامان بۇ ئىدارە ئىشلىرىدا جىق نەرسە ئاقسايدىغان بولغانلىقى ئۈچۈن ئىنسان بىلەن بەزى ئالداقى بولۇشى مۇمكىن. ھە، مەن ۋاي بولدى، مانا سۆز بەردى، نەدە ئۇ بۇ دەپ خاپا بولمايلى. بىز ھېرىپ قالمىدۇق. بىز يول مېڭىپ ھېرىپ قالمىغاندىن كېيىن قېرىنداشلىرىمىزمۇ بۇنىڭغا خاپا بولماي سەبرى قىلىش كېرەك. مۇشۇ ھازىر كەسكىن-كەسكىن بېرىلگەن ئەمىرلەر بار. شۇنىڭغىمۇ رەغمەن يەنە بەزى نەرسىلەر ئاقسىشى مۇمكىن. كېچىكىشى مۇمكىن. ئەمما بۇ يەنە باشقا جىددىي ئىجابىي نەرسىلەر بولدى. ھازىر بىز مۇھىم مۇشۇ ۋالىيدىن تارتىپ مۇھىم ئادەملەر بىلەن بىۋاسىتە مۇناسىۋەت باغلاپ بەردى. قانداق مەسىلە بولسا مۇشۇ ھەل قىلىدۇ دەپ. بۇ بىر ياخشى نەرسە. بۇنىڭ ئىچىدە شۇڭا ئۇزۇن مۇشۇ ئومۇميۈزلۈك مۇشۇ ئۇزۇن دۆنەم ئىقامەت بېرىلسۇن دېگەنگە ئاشۇنداق جاۋاب بېرىلدى. زاتەن ئىقامەتنىڭ ھەممىسى ئۇزۇندىن ھەم بولاپ كېتىدۇ دېدى. ئاندىن مۇشۇ تۆۋەندە يەنە كېلىمەن باشقا ئىقامەت مەسىلىسىدە. بۇرۇن زاتەن 6000دەك ئىقامەت، 9000، 10000 ئادەم ئەپ بولدى دېدى. ئەمدى 6000 نەچچە يۈز ئادەمنىڭ چىقىپتىكەن، ئۇ زاتەن ئېلىۋاتىدۇ، مەن بىلىمەن چىقىۋاتقانلىقى، بىردىن-بىردىن كېلىۋاتىدۇ. ئاندىن كېيىن ماۋۇ ئاخىرقى قېتىم قۇمقاپىدا ئىلتىماس قىلغانلار بار. ئۇ بىر 5000گە يېقىن ئادەم. بۇنىڭمۇ ھېلىقى بىر قىسمىغا ھېلىقى ۋاقىتلىق ئىقامەتتەك بىر نەرسە بېرىپ قويدى، باشقىلارغا تېخى كەلمىگەنتى. ئۇمۇ ھەممىسى تۈگىدى، بېرىمىز دەپتى. بۇ نەرسىنى ئىستىمەيمىز دېدۇق. بىزگە شۇ ئۇزۇن دۆنەم دېگەندىكى دېدى، بۇ ھەممە ئادەم تەلتۆكۈس ئۇيغۇرلار ھېچكىم قالماي ئۇزۇن دۆنەم ئىقامەت ئالىدۇ، بېرىمىز دېدى. ماۋۇ بىر ئېلان. چالا قالغان يەرنى يەنە بىز سۆزلەيمىز، قېنى ئۆتكەن دېگەنتىڭىز دەپ دەيمىز. ئەمما بۇ، يەنى بىز ئاغزىدىن ئالغان گەپنى مەن قېرىنداشلىرىمىزغا ھەم بەھرىلەۋاتىمەن. ئەمدى مۇشۇ كود قويۇپ قويغان، G87 ۋە يا بىر قېتىم تۇتۇپ قويۇپ بەرگەن ئادەملەر 15 كۈندە بىر ئىمزا ئاتىدۇ. بۇلارنى ئەمدى قاچاق، ھېچقانداق نېمىسى يوق، ئەۋراقلىرى يوق. بۇلار بىرەر مىڭغا چىقىدۇ. بۇنى نېمىشقا بۇ، ئۇ، بۇ دېگەندىكىن، مەن دېدىم، بۇ ئىنسانلار، بۇلار يا كېتەلمىسە بىر يەرگە، بۇنى تۇتۇپ قويۇپ بېرىپ بولاپ، قويۇپ بېرىپمۇ ئىقامىتىنى ئېلىۋېلىپ، ئاندىن ئىمزا ئاتىدىغان قىلىپ قويساق، بۇ ئادەملەر قانداق بالا-ۋاقىلار بىلەن قانداق ياشايدۇ؟ مەسىلە بولسا، قانۇنىي مەسىلىسى بولسا، قانۇن بويىچە بىر تەرەپ قىلسا، بولمىسا ئۇنداق ھېلىقى ئادەم ھەم قويۇپ بېرىڭ، ھەم ئۇنداق ھېلىقى كىملىكسىز مۇنداق يۈرمىسۇن. بۇ بىزنىڭ جەمئىيىتىمىزنى، خەلقىمىزنى، بىزنىمۇ ھەممىمىزنى بىئارام قىلىدىغان مەسىلە دېگەندىن، بۇنى تامام ھەل قىلدى. بۇلارغىمۇ شۇ قاتاردا ئىقامەت بېرەيلى دېدى. بۇ ئىككىنچىسى چالىشما ئىزدەمدە ئىشلەش ھەققى. بۇ ئەمدى جىددىي قىيىنچىلىق بولۇۋاتقان مەسىلە دېدى. بۇنى بىز باقانلىق بىلەن كۆرۈشتۇق، بۇ ھەل بولدى دېدى. بېرىدۇ دېدى. پەقەت بېرىش مەسىلىسىدە ئەمدى ھېلىقى تۈرك سوي بەلگىسى. سوي بەلگىسى بولغاندىكىن ئەمدى ھازىر بۇ بۇرۇن بىزنىڭ خەتلىرىمىز بىلەن بولاپ كېتىۋاتقانتى. كېيىن بۇ ئىشتا ھازىر ئۇيغۇر بولمىغان باشقا مىللەتلەرمۇ مەن ئۇيغۇر ئىقامەت ئېلىۋاتقان ھەم مۇشۇنداق مېنى چالىشما ئىزنىغا دېگەندەك پايدىلىنىۋاتقان بولغاندىكىن، بۇنىڭغا ھازىر دۆلەت ھازىر مۇشۇ ئۇيغۇرمۇ، ئۇيغۇر ئەمەسمۇ دەيدىغان بىر سىستېما شەكىللەندۈرۈۋاتىدۇ ھازىر. بىر پروگرامما ئىشلەۋاتىدۇ. يەنى بىر ئادەم گەپ قىلسا، ما ئادەم قەشقەردىن كېيىن، ما ئۈرۈمچىدىن كېيىن، ما خوتەندىن كېيىن دەيدىغاننى بىلىدىغان بىر سىستېما شەكىللەندۈرۈۋاتقانلىقىنى دېدىم-دە. ھېلىقى خىتاي ئىقامەت ئالىدىغاندا سورايدىكەنغۇ، ھەر خىل سوئاللارنى. يەنى لەغمەن دېگەن نېمە بولدى، بۇ دېگەندەك، يەنى بىر باشقا ئادەم ئۇيغۇر بولۇۋالسا، كىرەلمىسۇن، ئالالمىسۇن دەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى چالىشما ئىزنى تامام دېدى. ئەمما بۇنىڭغا ئۇيغۇر سوي بەلگە مەسىلىسىنى كۆچمەنلەر ئىدارىسىدە بىر سىستېما، مۇشۇ سوي بەلگىسى بېرىدىغانغا بىر كومىتېت، ھەيئەت ئولۇشتۇرىدىغانلىقىنى دېدى. بۇ بىر. ئىككىنچىسى يەنە ئىقامەت ئۈچۈن بۇ ئۆتكەندە ۋەدە بەرگەن بىر مەسىلە بارتى. ئۇيغۇرلارغا ئايرىم ئىشخانا ئاچماقچى بولغانتى. بۇنىڭغا ناھايىتى خاپا بولۇپ كەتتى. نېمە ئۈچۈن ھازىرغىچە قىلىشمىدىڭ دەپ دېگەن، دەپ ئۇلار پاي-پېتەك. ۋالىيلارغىمۇ خاپا بولدى. ھە؟ ئاشۇ يەردىكى مەسئۇل گۆچ ئىدارىسى ئەمەسكەن. بۇنىڭغا ئاجىل ئۇ ئايرىم بىر ئىشخانىدا بىر بۆلۈم ئاچايلى دېگەنتى. نە بۆلۈم دېدى. بۆلۈم ئاچمايسەن، سەن ئايرىم ئىشخانا ئاچىسەن ئۇيغۇرلارغا، زەيتىنبۇرنۇدا. ئۇيغۇرلارغا ئايرىم مۇئامىلە قىلىسەن دېدى. بۇ بىر ياخشىلىق. ئەمدى ئىككىنچى، مۇنداق بىر نەرسىنى دېدى. ئۇيغۇرلارغا ئايرىم، يەنى بۇ ئايرىجىلىق دەپ قويدى ما تۈركلەر. يەنى مۇنداق ئالاھىدە ئېتىبار قىلغان ۋە ئېتىبارلىق بىر ھالەت شەكىللەنسۇن دېدى مىنىستىر. دېگەندىكىن مەن ئۇنىڭ قېتىپ بىر نەرسىنى دېدىم. دېدىمكى، مادەم بىر ئايرى، يەنى بىر ئالاھىدىلىك تونۇيدىغان بولساق، ئۇيغۇرلارنىڭكى ئىقامىتىنى مۇنداق كۆك، ماۋى، يەنى ھاۋا رەڭ قىلىپ بايراقنىڭ رەڭگىدە قىلىۋاتسا. ھاۋا رەڭ بولۇپ كەتسۇنكى، يەنى ما ئۇيغۇركەن دەپ مۇنداق خەقلەر ياخشى مۇئامىلە قىلسۇن دېسەم، ئۇ كۈلۈپ كەتتى. ئۇ دا، ۋاي، بەك ياخشى گەپكەن، بۇنى قىلايلى دەپ بۇيرۇدى ھەمدە ئىنشائاللا تەقىباتىنى قىلىمىز، ئاشۇنداق دېدى. ئاندىن كېيىن مۇشۇ ئۈچىنچىسى ئەمدى G87 بۇرۇن دېدۇق، G87نى دېدىم، ئەمدى بۇ ھېلىقى تۈركىيە جىددىي ھازىر ھېلىقى ھەر خىل نەرسىلەردىن، دائىش، ئۇ ھەر خىل نەرسىلەردىن. تۈركىيەدە خالانمىغان كىشى دېگەن گەپمۇ؟ G87 بىر ھېلىقى شۈبھىلىك دەپ، ھېلىقى تەھدىت كودى دەپ قويىدىكەن. يەنى ئۇنى خەتەرلىك ئادەم بۇ. خەتەرلىك، شۈبھىلىك دەيدىغان كاتېگورىيەلەر باركەن. ئىنساننىڭكى مۇشۇنىڭ قويغان ئۆلچەملىرىنىڭكى تۆۋەن يۇقىرىسىنى بەلگىلەيدىغان نەرسە ئىكەن. بۇنىڭدا بەك جىق نېمە باركەن، بۇنى مەن دېدىم، بۇنى قالدۇرسۇن، تامامەن يوق قىلسۇن دېگەندىكىن دېدىكەن، تۈركىيە ئەمدى جىددىي بىر خارىجىي، داخىلىي تېررور تەھدىتلىرى بىلەن قارشى-قارشى قېلىۋاتقان بولغانلىقى ئۈچۈن بۇ نەرسىنى ئىجرا قىلغانلىقىنى، ئەمما دېدى، مەن كەلگەندە 90 مىڭ ئادەم بۇ نېمىنىڭ ئىچىگە چىرىپ قالغان دەيدۇ. G87. مەن بۇنى يېرىمىنى يوقىتىۋەتتىم، تۈگىدى دەيدۇ. مەن يەنە يوقىتىمەن دېدى. مەن دېدىم، ھېچ بولمىغاندا بۇنى ئۇنداق قارا قوياق ئۆيلىرىگە بېسىپ چېلىپ، گۈلدۈرلەپ، شۇ تانكىلار بىلەن مۇنداق بېسىپ چېلىدىغان، ھېلىقى بىر يەرگە دۈشمەن باردەك. ئاندىن كېيىن ئۇششاق بالىلىرى بىلەن سۆرەپ ئەچىقىپ، ئەمدى ئارقىدىن كود قويۇپ قويىدىغان ما ئىش بەك خەتەر. بىر ئادەم كود قويىدىغان ياكى ساقچى قىچقىرىدىغان ئىش بولسا، بۇنى ئېنىق ئاشكارا تەكشۈرۈلسۇن. تەكشۈرۈپ، كونكرېتنى بىر مەسىلە بولغاندا، ئەمدى ساقچى قىچقىرسا. ئا شەكىلدە ھېلىقى بىر ئادەمنى، بىز، دېدىم مەن، تۇتۇلغان ئادەمنىڭ 90% پىرسىنى ھېچقانداق نېمە يوق، ھېچقانداق بىر ئىش قىلمىغان، ئارىلاشمىغان ئادەم تۇتۇلۇۋاتىدۇ دەپ ئاينداق دېدۇق. يەنى بىز ھەرگىز خەق ئويلاپ قالمىسۇن، باشلىقنى كۆرگەندە يۇمشاق، ئۇنداق ئىش يوق. بىز ئاشۇ گەپنىڭ ھەر ئېغىر گەپ دېدۇق. بۇ ئادەمنى مۇنداق ئۆيلىرىگە شۇنداق گۈلدۈرگە ئالاپ قېلىپ، بېسىپ كېلىپ، تانكىلار بىلەن كېلىپ، ئەمدى ئاپىرىپ قويۇپ، قارا قولدا 2 كۈن تۇرغۇزۇپ قويۇپلا گۆچ ئىدارىسى تاشلىۋەتكەن بۇ ئادەمنى، بۇ بالا-ۋاقىلىرى ۋەيران، يىغا-زارى، بۇ جىددىي بىر شەكىلدە ھەم تۈركىيە ئۈچۈنمۇ ياخشى ئەمەس، بىزمۇ كۆڭلىمىز بىئارام بولۇپ كەتتى خېلى. دېگەندىن كېيىن بۇ يەردىكى دېگەن نەرسە ئاشۇنىڭغا دىققەت قىلىدىغانلىقىنى دېدى. ئىككىنچىسى، ئەمدى بۇندىن كېيىن ئۆيلىگە ئۇنداق ھېلىقى گۈلدۈرگە ئالاپ بېسىپ كېلىدىغان ئىشنى قىلماسلىق توغرىسىدا ئەمنىيەتكە تەلىمات چۈشۈرىدىغانلىقىنى دېدى. ماشائاللا. تەلىمات چۈشۈپ، پۈتۈن ئەمنىيەتكە ئۆيلىگە مۇنداق بېسىپ، مۇنداق گۈلدۈرگە ئالاپ، ئەمدى ئۇششاق بالىلىرىنى، ئاياللىرىنى سۆرەپ، مۇنداق، ئۇنداق ئىش قەتئىي بولمايدۇ دېدى. ئەلۋەتتە. ئەگەر بولۇپ قالسا، ئىنشائاللا شىكايىتىنى قىلىمىز يەنى. بۇ بىر ئەمدى بىزنى قىلالايدىغان، بىز ئەمدى ئىنسانلارغا سەن قىل دەپ بۇيرۇيالمايمىز ئەمدى. بىز مۇشۇ بىر دۆلەت ئەمدى. بۇنىڭ ئۆزىنىڭ مەنپەئەت نېمىلىرى بار. قىلمىسا يەنە ۋاي نېمە ئىش قىلمىدىڭىز دەپ يەنە ئەرز قىلىمىز، يەنە دېيىشىمىز. مۇشۇنداق كەتتى. لېكىن تۆتىنچىسى ئەمدى مۇشۇ تۈرك ۋەتەنداشلىقنى بۇرۇن ئالغان نۇرغۇن ئادەم بار تۈركىيەدىن. بۇلارنىڭ كىملىكلىرىدە چىن شىنجاڭ دېگەن نېمىلەر بار. بۇ ئەمدى چىن شىنجاڭ بولۇشى بىزنى بىر كىملىكنى ئېلىپ، يېڭى كىملىكتە يوققۇ ھازىر؟ ياق، كىملىكتە بولمىغان بىلەن پاسپورتتا يەنە چىقىدۇ. ھە، خوش. پاسپورتى بار، يەنە ئۇ نېمە بولغانلىقى يەنە تەكشۈرسە، تۇغۇلغان يېرى. پاسپورتلارنى، كىملىكنى ماشىنىغا سالغاندىن كېيىنمۇ ھەممە يەردە ئۇ ئادەمنىڭكى نېمىسى چىقىدۇ. ھەتتا بىر دۆلەتكە ۋىزاغا سىز فورم توشقۇزسىڭىز، تۇغۇلغان يەرگە يېزىشىڭىز كېرەك. چىن شىنجاڭ يېزىشقا مەجبۇر بولىمىز يا، كىملىكتە بولمىسىمۇ. چۈنكى سىستېمىنىڭ ئىچىدە قەيدى بار نەرسە ئۇ. توغرا، توغرا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە نۇرغۇن قىيىنچىلىقلار بار دېدۇق. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى بىرىنچى بولۇپ مۇشۇ سالامەتلىكى، ئامانلىق نۇقتىسىدىن بىخەتەرلىكى جىددىي تەھدىت ئاستىدا. نۇرغۇن دۆلەتلەرگە بارالمايمىز، بارساقمۇ دەرھال شىنجاڭ چىننى كۆرۈپلا ئۇيغۇرلارغا قارىتا باشقا ناچار ۋەزىيەتلەرنىڭ شەكىللەنگەنلىكى، ئۆتمۈشتىكى ھادىسىلەرنى ئەسلەتتۇق. ئاندىن كېيىن بىرىنچى سىنىپ ۋەتەنداش گىراژدانلىق ھەق ھوقۇقلىرىدىن مەھرۇم بولۇپ قالىدىكەنمىز. چۈنكى بەزى دۆلەتلەرگە بارىمەن دېسە، چىن شىنجاڭنى كۆرۈپ، بىزنى ما تۈرك قاتارىدا كۆرمەيدىكەن. توغرا. كۆرمەي بىزگە يەنە ئىككىنچى سىنىپراق مۇئامىلە قىلىپ قالىدىكەن. بۇنى دېدۇق، ئىنشائاللا بۇنى بىراز ئۇزۇن تارتىشىلدى، ئەمدى بۇ قانداق قىلغىلى بولىدۇ، قانۇنەن بىر مەسىلە چىقارمۇ ئۇ بۇ دەپتۇ، بىز ئۇنىڭ يولىنى كۆرسەتتۇق، چۈنكى ئۆتمۈشتە مۇنداق ئايلانغان دەپ، مۇشۇنداق قەشقەر، خوتەن، ئۈرۈمچى دېگەن بويىچە، چۈنكى بىر ئادەم تۇغۇلسا دۆلەتتە تۇغۇلمايدۇ. تۈركىيەدە تۇغۇلغانلىرى تۈركىيەدە تۇغۇلدى، ھەتتا ئىستانبۇلدىمۇ تۇغۇلدى دېمەي، زەيتۇنبۇرنۇدا، كۈچۈكچەكمىچىدە دەپ قويدۇ. بىز مۇشۇنى ئىستەيمىز دېگەن، بۇنى ئاشۇنداق قىلايلى دەپ دەرھال ئالدىمىزدا نوپۇس مۇدىرىگە تېلېفون قىلدى. مۇشۇ توغرىدا تەلىمات بەردى، ئىنشائاللا. ھەرھالدا بۇنى بەزى بىر تەييارلىقلىرىنى قىلىۋالسا، ھەرھالدا بۇ ئەمەلىيلىشىدۇ دەپ ئويلايمىز. بۇ چوڭ ئىشلار بولدى. بەشىنچىسى ئاندىن مۇشۇ ساغلىق خىزمەتلىرى، سېھىيە قىيىنچىلىقلىرىمىز. بىلىمىزغۇ، ئەمدى بۇنى ئۆزئارا دېيىشمىسەكمۇ. بۇ مەسىلىدە دېدۇق، ھازىرغىچە ھېچقانداق ھېچكىم ياردەمچى بولمىدى. ئاندىن كېيىن بۇنىڭغا ئەمدى سۈرىيەدىكىلەرنىڭ مىسالىنى بەرگەنتۇق. دېدى، يا بۇنى قانداق، خېلى كۆڭۈل بۆلۈپ سورىشىپ كەتتى، بۇنى قانداق بىر فورمۇلىدا قىلساق بولا ئۇ بۇ دەپ. چۈنكى سۈرىيەلىكلەرنى دۆلەت ئۆزى يانچۇقىدىن مۇنداق چىقارغان ئەمەسكەن. ئۇ ياۋروپا بىرلىكىدىن تۈركىيەگە بېرىلگەن پۇلىنى ئاشۇ شەكىلدە فوند قىلىپ، پروژىلەشتۈرۈپ، دوختۇرخانا، ئۇ بۇ ئىشلارغا ئانداق خەجلەيدىكەن. شۇڭا كارتىلىرىدا ھەم تۈركىيەنىڭ، ھەم ياۋروپانىڭ بايرىقى بولىدىكەن ئۇلارغا بەرگەن نېمىدە. بىزنىڭ ئاندا مەن دېدىم، يا 3-5 مىڭ ئازراق ئادەم بۇ. بۇنى ھەتتا ئىستانبۇلدا بىر دانە دوختۇرخانىغا بېرىۋەرسىڭىز مەيلى بولىدۇ. بىز ئۆتمۈشتە 3-4 يىل شۇ بەزمى ئالەم ۋەقىپ ئاستانىسى بىلەن قىلغانتۇق، كېيىن ئۇلار ئادەم كۆپىيىپ كەتتى، بىراز قىيىنچىلىق بولۇپ قالدى. دېسەم، تامام، مەن ئۇنى ھەل قىلىمەن، ئۇنى كاللامغا بىر نەرسە كەلدى دەپ، ئاينى جاۋاب قىلدى. ئىنشائاللا بۇمۇ دوختۇرخانا مەسىلىسىدىمۇ ئىنشائاللا بىر ئىجابىي جاۋاب ئالغان بولدۇق. ئىنشائاللا تەقىب قىلىمىز ھەل بولۇشى ئۈچۈن. بۇ كەتتى، ئاندىن كېيىن ئىقامەت مۇراجىئەت رەت قىلىنغانلار بارچۇ. بۇلار، بۇنىمۇ شۇ ئىشقىلىپ ئىقامەتسىز بىز دېدۇق، ھېچكىم بىر ئىقامەتسىز قالمىسۇن. ئىقامەت جىنايىتى بولسا، سورۇشتۇرما، تەتقىقات بولسا قىلسۇن. ئەمما ئىشقىلىپ كوچىدا ماڭغاندا بىر ئادەم مەن ئادەم دەپ ياشىسۇن. قىينالمىسۇن. دېدۇق، بۇ مەسىلىنى ھەم يۇقىرىدا دېگەندەك، ئاشۇ بىر كاتېگورىيەگە كىرىپ كەتتى. ئاندىن گۆچ مەركەزلىرىدىكى، كۆچ ئىدارىلىرىدە تۇتۇلۇپ تۇرۇۋاتقان، گېرى گۆندەرمە مەركىزىدە تۇتۇلۇپ تۇرۇلۇۋاتقان قېرىنداشلارنىڭ ھەممىسىنى قويۇپ بېرىش توغرىسىدا تەلەپ قىلدۇق. يا، بۇنىڭكى زاتەن كۆپىنچىسى ھەممىسى دېگۈدەك ھېچقانداق گۇناھسى يوق تۇتۇلغان ئادەملەر. خوش. بۇ نەتىجىدە 6 ئاي تۇتۇپمۇ قويۇپ بېرىدىكەن. 1 يىل، نەتىجە 1 يىل تۇرىدىكەن مەجبۇرىي. ئەڭ كۆپ بولسا. ئۇنى قويۇپ بېرىدىكەن. مادەم 1 يىل 6 ئايدىن كېيىن قويۇپ، نېمە ئۈچۈن 1 يىل 6 ئاي ياتىدۇ؟ ئائىلىسى پەرىشان. بۇ بەك قىيىنچىلىق بولۇپ كەتتى. دېگەندىن كېيىن ئۇنىڭغىمۇ تەلىمات بەردى. مۇمكىن قەدەر ئۇنىڭ ئۈزەرىندىكى تەتقىقات بولسا، مەسىلەنكى، بەزى بىر ئىدارىلەرنىڭكى ئۇلار ئۈستىدىن قىلغان شىكايىتى بولسا، ئۇنى ئاجىل تېزدىن بىر تەرەپ قىلىپ، تېز قويۇپ بېرىش ھۆكمىنى چۈشۈردى. بۇمۇ ئىنشائاللا نەتىجىسىنى كۆرۈشنى ئارزۇ قىلىمىز. ئىنشائاللا. ئاندىن كېيىن سەككىزىنچىسى، مۇشۇ تۈرك ۋەتەنداشلىققا ئىلتىماس قىلىدىغانلارغا، ھازىرمۇ يېڭىدىن ئىلتىماس قىلىۋاتقانلار بار، ھېلىقى شەرتلىرى توشاپ. ئۇزۇن مۇددەتتىن ئېلىپ بولغاندىن كېيىن. ئېلىپ بولغاندىن كېيىن. قىلغانلىقى نورمالدا ھازىر مۇشۇ دوغۇم بەلگىسى خىتايدىن تەستىق ئەكە كونسۇلدىن. ئاندىن مۇشۇ سابىقە قەيدى ئەكەل دېگەن نەرسىلەرنى دېدۇق، بۇ قانداق مۇمكىن؟ دېسەك، ئۇ ئادەممۇ كۈلۈپ كەتىپ باققان. يا، بۇ زاتەن كونسۇلغا بارسا، بۇ ئادەمنى تۇتۇۋېلىشى مۇمكىن. نېمىشقا ئۇنداق نەرسە، نېمىشقا ئىستەيمىز بۇ نەرسىنى دەپ سوراپ كەتتى ئۇدۇن. ۋاي ئەپەندىم، ئانداق مۇنداق ئىزاھات بېرىپتۇ. يوق دېدى. ھەتتا ئىقامەتكىمۇ ئىستىمەيسىن دېدى. يوق دەپتۇ، ئانداق قىلىپ، ۋاي ئىستىمەيمىز دېگەن تۇرۇپتۇ. يا، سىز ئىستىمەيمىز دەيدىكەنسىز، ماڭا 2 كۈن بولدى، ئادەملەر ئىستىدى دەپ كېلىۋاتىدۇ دېدىم. دېگەندىكىن، ئۇنداق بولسا دېدى، بىر نېمە چىقىرىڭلار دېدى. ئېلان چىقىرىڭلار، قەغەز. ما نەرسىنى ئەكەلمەيدۇ، ما نەرسىنى ئەكېلىدۇ دەپ. دەرنەكلەرگە قالساڭلار تاپشۇرۇپ بېرەيلى، كىم كەلسە شۇنى كۆتۈرۈپ بارسۇن، بىر كىم ئىستىسلام يۈزىگە چاپلاپ قويسۇن. دېدى، ماۋۇ مىنىستىرنىڭ گېپى. مۇشۇ مەسىلىدە مۇنداق بىر، ئاندىن كېيىن توققۇزىنچى، مۇشۇ بىزنىڭ خەلقىمىز دېدىم، ئازراق بىر دەستەكلەپ قوللاپ قويسا، ئۇنداق ھېلىقى ئۆچرەتتە تۇرۇپ ياردەم ئالىدىغان، تىلەنچىلىك قىلىدىغان بىر مىللەت ئەمەس. ئۇيغۇرلار باشقىلارغا ئوخشىمايدۇ دېدىم. زەيتىنبۇرۇن مانا مۇدىرىم بىلىدۇ دەپ باشقىلارنى كۆرسە، زەيتىنبۇرۇن، ساپاكۆيدە ئۇيغۇر دېگەن دۇكان ئېچىۋاتىدۇ، ئاشخانا، سەتىراشلىق، موزدۇزلۇق، تېلېفون، ھەممىنى ئېچىپ ھازىر ئازراق نېمە قىلسا، كىچىككىنە يۆلەپ قويسا زاتى بۇلار، ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ، تىجارەت، خەقنىڭ قولىدا ئىشلەشنى ئىستىمەيدىغان بىر مىللەت بىزنىڭكى. بۇ مۇنداق ئىشلارنى قىلىپ قىلىۋاتىدۇ بىراز. بىر ئىش قۇرسا دەرھال دۇكانلىرىغىمۇ زابىتەلەر كېلىپ يامان خاپا قىلىۋاتىدۇ. مۇشۇ مەسىلىدە نېمە قىلغان بولسا دېدۇق. شۇ چالىشمىزنى بىلەن مۇناسىۋەتلىك تەرەپلىرى باركەن، ئۇنى دېدى، ئەمما ئىنشائاللا بۇ مەسىلىدىمۇ ياردەمچى بولىدىغانلىقىنى دېدى. كۈن تەرتىپكە كەلدۇق. ئاندىن كېيىن بۇ ئۆتكەندە مۇشۇ روزا ھېيتتىن كېيىن كۆرۈشكەن شۇ 10-ماددا. رەپاقەتسىز چوجۇق دەپ، ھېلىقى ئاتا-ئانىسى ۋەتەندە قېلىپ قېلىپ چىقالماي كېيىن قېلىپ قالغان بالىلار بارتى. خوش، خوش. بۇلارنىڭ مەسىلىسىنى ئەمدى ئۆتكەندىمۇ مىنىستىر ھەممە نەرسىنى قويۇپ، مۇشۇنى ھازىر ھەل قىلسۇن دەپ ھۆكۈم چۈشۈرگەنتى. مانا نەچچە ئاي بولۇپ كەتتى. ھازىر ئالمىدى تېخى. بۇنىڭغا شىكايەت قىپتىم، ھەممەيلەن پەرىشان بولۇپ كەتتى. ۋاي، تۈگەتتۇق، بۇنى ھەل قىلغانتۇققۇ دەپ كەتتى دەپتى. سىز ھەل قىپسىز، ئەمما خەق قولىغا تەگمىدى ئىقامەت. دېسەم دېگەن خاپىلاپ، نېمە ئۈچۈن تەگمىدى؟ ئۇ بۇ دەپتى، ئەنقەرەگە يازا يازدۇق، ئۇ بۇ دەپتى. بىز قوۋاپ ئەنقەرەدىن ھۆكۈم كەلمىسىمۇ، بىز ئونايلاش ھەققىمىز بار دەيدۇ. ئۇنداق بولسا نېمىشقا ئونايلىمىدىڭ دەپ دېگەن ناھايىتى ئۇنى نېمە قىلىۋەتتى، گەپتە سىلكىۋەتتى. دەرھال بۈگۈن ھەل قىل دەپ ئاشۇنداق چۈشۈردى. ئۇلارغىمۇ ئىنشائاللا ئىقامىتى مۇشۇ بالىلارغا بېرىدىغان بولدى. مۇشۇ ئۇششاق بالىلار مەسىلىسىدە قەتئىي، مۇشۇ تۇل يوق ئۇششاق بالىلار مەسىلىلەردە قەتئىي ئىشىنى ھەل قىلىسەن دەپ ئايدا بۇيرۇق چۈشۈردى، ئەۋارىلىق چىقارمايسەن دېدى. ئاندىن كېيىن مۇشۇ پاسپورت بىلەن مۇراجىئەت قىلىپ ۋاقىت تۈگەپ كەتكەنلەرنى دېگەنتۇق. ئۇلارمۇ ھېلىقى داۋام ئەتسۇن، پاسپورتىنىڭ ۋاقتى تۈگىسىمۇ ئىقامىتىنىڭ داۋام ئېتىشىنى ئىستىدۇق، ئۇنىڭغىمۇ تامام دېدى. ئەمدى 12-سى، ئىستىسنائىي ۋەتەنداشلىق تانمىسى. بۇ ئىستىسنائىي ۋەتەنداشلىقنى، ئۇنى زاتەن مۇشۇ نېمىدە، ئۇزۇن دۆنەم ئىقامەتنى ئالغاندىن كېيىن، يەنى ئاپتوماتىك مەن نوپۇس ئالدىم دېسە بولىدۇ دېدى، مانا باقاننىڭ تىلى. نوپۇس ئالدىم دېسە بولىدۇ، ئۇنى ئاشۇ شەكىلدە ھەل قىلىمىز، مانا پۈتۈن تۈگەپ بولغاندا ھەممە ئادەم ئىقامەت ئېلىپ بولسا، نوپۇس ئالىدۇ ھەممە ئادەم دەپ شۇنداق دېدى. ئاندىن 13-سى، شۇ توي قىلىشتا ھېلىقى بىكارلىق، ھېلىقى توي قىلمىغان، توي قىلغان دېگەن بەلگە كېلىش مەسىلىسى، ئۇنىمۇ خىتاي كونسۇلىدىن تەستىق، ئۇنىمۇ تەستىق ئىستىمەيدىغانغا نېمە قىلدى. ئاندىن بەزەن قىيىنچىلىق بولۇپ قالسا، ئۇنى نوتەر ئارقىلىق، نوتەردە بىر نەرسە تۈزەپ ئەكەلسىمۇ، ئۇنى قوبۇل قىلىدىغان مەسىلىدە ئاينىدا بىر كۆرۈشەيلى دېدى. يەنى نوتەردە ماۋۇ گۇۋاچىلىقلار بىلەن مۇنداق توي قىلمىغان يا قىلغان دېگەننى دەپ نوتەردىن قىلدۇرۇپ ئەكەلسە، يەنى قولىدا بار قەغەزدە يا ئىقامىتىدە بىكار بولسا، يا پاسپورتتا بىر نەرسىدە بىكار دېسە، يا نوتەردىن شۇ نەرسىنى قوبۇل قىلسۇن دېدۇق بىز. يەنى مادەم خىتايدىن ھېچ نەرسە ئەكېلەلمەيدۇ، قولىدا بارنى قوبۇل قىلسۇن. ئۇنىمۇ ئىنشائاللا ئاشۇنداق قىلىدىغانغا سۆز بەردى. 14-سى، ئوخشاشلا مۇشۇ ۋەتەنداشلىق ئىقامەتتە ئاپوستىل تەستىق دېگەن بۇرۇن گەپنىڭ ئارىلىقىدا ئۆتۈپ كەتتى. بۇلارمۇ قەتئىيەن، يەنى خىتايدىن بىر نەرسە ئىستىمەيدىغانلىقىنى، ئۇنى دېدى. بۇ ئەمدى ئاساسەن دېيىلگەن گەپلەر. ئاندىن قالغىنى ئەمدى بىزنىڭكى، تۈركىيەنىڭكى سىياسىتىدە جىقراق بىزنىڭ خەلقىمىز مۇشۇنداق جىق قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقان بىر پەيتتە، ساھىبلىنىش توغرىسىنى، مۇشۇ مەسىلىدە تۈركىيەنىڭكى مېدىياسىدا شەرقىي تۈركىستانغا قارشى مۇشۇنداق ھېلىقى بىزنى باستۇرىدىغان خەۋەرلەرنىڭ چىقىشىغا بولغان قارشىلىقىمىزنىمۇ، بۇنداق نەرسىلەرگىمۇ دۆلەت بىر ئېتىبار بېرىپ، مۇشۇنىڭغا يول قويماسلىقىنى ئىستىدۇق. شۇنداق بىر ياخشى پىكىرلەر بولدى ئەمدى. سىز زىيارەتتىن ئەمدى يەنە ئاخىرىدا تەكرار دەپ قوياي ئەمدى. تەكرار دەپ قوياي، مۇشۇ نەرسىلەرنىڭ كۆپىنچىسى ئاشۇ شەكىلدە يۇقىرىدا بايان قىلغاندەك ئىجابىي بۇيرۇقلار بىلەن ئۇ بۇ بولۇپ كەتتى. ئەمما لېكىن ئەمدى بۇنىڭ ھەل بولۇشىدا بەزەن ئەمدى بىزنىڭ تەجرىبىمىزگە بىنائەن بەزى ئاقساقلىقلار بولۇشى مۇمكىن. بەزى ئالدا قولاپ قىيىنچىلىقلار داۋام ئېتىشى مۇمكىن. ئەمما لېكىن بىزگە بۇ مەسىلىدە جىددىي سۆز بېرىپ، ۋالىيۇ مىنىستىر ياردەمچىلىرىنىڭ ئىرتىباتلىرىنى باغلاپ بەردى. ھەتتا بىۋاسىتە كۆرۈشۈپ تۇرىدىغان شەكىلدە. ئىنشائاللا بۇ مەسىلىنى سۈيلەيمىز. ئەگەر بەزى نەرسىلەردە ئاقساقلىق بولسا، سەبىر قىلىپ، تەقىب قىلىشىنى قېرىنداشلىرىمىزدىن ئىلتىماس قىلىمىز. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، ھەقىقەتەن ناھايىتى ياخشى بىر پىلانلار تۈزۈلۈپتۇ. ئىنشائاللا بۇ قىسقا ۋاقىت ئىچىدە ئەمەلىي ئىشقا ئۈمىد قىلىمىز. سىلەرمۇ شۇ بىر قانچە كۈن بۇرۇن گۇرۇپپىلاردا، ئەگەر خاتا ئېسىمدە قالمىغان بولسا، مۇشۇ تۈرك ۋەتەنداشلىرى، ئۆزى تۈرك ۋەتەندىشى، ئائىلىسىدىن تۈرك ۋەتەندىشى تۇرۇپ، ۋەتەندە تۇتۇلۇپ كەتكەن خىتاي تەرىپىدىن بۇلارنىڭكى نېمىسىنى بىزگە ئەۋەتىڭلار دېگەنتىلەر. بۇ مەجلىستە بۇ مەسىلىلەر، مەسىلەن، ھازىر قانچىلىك تۈرك ۋەتەنداشلىرى خىتايدا ئۆزى تۈرك ۋەتەندىشى تۇرۇپ، ئىز دېرىكى يوقاپ كەتكەن، تۇتۇلۇپ كەتكەنلەر بار. بۇ مەسىلە كۈن تەرتىپكە كەلگەندە ئۆزىنىڭ پۇقراسىغا، يەنى تۈرك ۋەتەندىشى ھېسابتا. بۇ پۇقراسىغا قانداق ئىگە چىقىۋېتىپتۇ، مەسىلەن، تۈركىيە؟ بۇنىڭ بىر ھېسابىنى سوراۋېتىپتۇمۇ؟ بۇ مەسىلە قانداق؟ بىز ئەمدى، ئۇنتۇپ قاپتىمەن، ياخشى ئەسلەتتىڭىز. بىر قانچە يەنە مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلىلەر سۇنۇلدى. بۇنى ئەمدى بىز مۇشۇ كۆرۈشۈشلىرىمىزنى كۆزدە تۇتۇپ تەييارلىغانتۇق ئەمدى. مېنىڭ بىلىشىمچە، ئەسلى 40-50دەك ئادەم بار دەپ ئاڭلىغان. بەلكى يا جىق بولۇشى مۇمكىن، ئاز. مەن ئاڭلىغىنىمنى ئەمدى. ئەمما بىز شۇنچە ئېلان قىلساقمۇ، ماڭا كەلگەن 19 كىشىنىڭ نېمىسى كەلدى ئەمدى. خوش. 19 كىشىنىڭكى لىستىسى كەلدى. ئۇلارنى بەردىم. يەنى بۇندىن بۇرۇن بۇ ئادەملەرنىڭ كۆپىنچە ئائىلىلىرى تۈركىيەدە. بۇنى سۆزلەپ، تاشقى ئىشلار مىنىستىرلىكى، ھەممە يەرگە سۆزلەپ قىلغانلىقىنى بىلىمەن. شەخسىي يېزىپ. شەخسىي خەت يېزىپ. ئۇلارغىمۇ جاۋاب قىلىپ، كۆرۈشۈۋاتىمىز، بېيجىڭغا يوللىدۇق، كونسۇل ئارقىلىق ئالاقە قىلىۋاتىمىز دەپ مۇنداق گەپلەر بولۇۋاتىدۇ، ئەمما كونكرېتنىي بىر نەتىجە يوق ئەمدى. ئەمما بىز بۇنى ئەمدى بىر ھېلىقى ئوچۇق مەيداندا ئەمدى بۇ ھەممە ئادەم، خەلق ئاممىسىنىڭكى مۆتىۋەر كىشىلىرى، جەمئىيەت، جامائەت ئەربابلىرى، زىيالىيلار، تەشكىلات مەسئۇللىرى بار يەردە ئەمدى بۇنى ئوتتۇرىغا قويدۇق ئەمدى. ئىنشائاللا، يالغۇز بۇ قانال ئەمەس، يەنە باشقا جۇمھۇر رەئىسكە ئۇلىشىدىغان، يەنە باشقا تۈركىيەنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن مۇناسىۋەتلىك جىددىي ئورگانلارغىمۇ بۇ يەتكۈزۈلىدۇ. بۇنى تۈنۈگۈن ئىچكى ئىشلار مىنىستىرىگە تاپشۇردۇق. چۈنكى بۇ ۋەتەنداشلىق مەسىلىسى، تۈركىيە بۇلارغا ۋەتەنداشلىق بەرگەن بولغانلىقى ئۈچۈن بۇلارنى قوغداش تۈركىيەنىڭكى ھەم بىر دۆلەتچىلىك نۇقتىسىدىنمۇ بىر مەجبۇرىيىتى. بۇنى چۈشەندۈردۇق. ئۇ لىستىنى بەردۇق. يەنى ئۇ توغرىدا مەن ھەتتا شۇ يىغىندا قېتىلغان بىر دوختۇر، دوكتور مەغپىرەت دەپ بىزنىڭ بىر قېرىندىشىمىز، خانىم قېرىندىشىمىزمۇ قېتىلغانتى. ئۇ قېرىندىشىمىزنىڭمۇ بىر بالىسى ۋەتەندە تۇتۇلۇقلۇقكەن. شۇ نەق مەيداندا دېدى، مانا مېنىڭ بالام ئاشۇ دېگەنتى، دەرھال ياز ئۇ بۇ دەپ ئاپ قالدى. يەنى مۇشۇ شەكىلدە 19-20 كىشىلىك بىر لىستىنى بەردۇق. قالغان، ئىنشائاللا، مۇشۇ بولۇپ قالسا، بىزگە كېلەلمىگەن، لىست قىلالمىغان قېرىنداشلارنىڭ بەلكى بۇ ئىش ھەل بولۇشى مۇمكىن. ئۈمىد قىلىمىز ئەمدى. بۇ بىر تىرىشچانلىق كۆرسىتىشقا ئەمدى. بىزنىڭ قولىمىزدىن كېلىدىغان تىرىشىش ھەم بۇ بىر. ئىككىنچىسى، يەنە قېرىنداشلارنىڭ ھۇزۇرىدا مەن سۇنىدىغىنىم، ھەممەيلەنگە مەلۇم، تايلاندتا ھازىر 54 قېرىندىشىمىز بار، 11 قېرىندىشىمىز كەلدى. ئەمدى 4-5 يىلنىڭ ياغى بۇلار تاشلىنىپ كېتىپ قالدى. بىزنىڭ نەزىرىمىزدە تاشلانمىدى. بىز بۇنى كېچە-كۈندۈز ھەم تۈركىيەدە، ھەم ياۋروپادا، ياۋروپادىكى قۇرۇلتايدىكى قېرىنداشلارمۇ ۋە ئامېرىكىدىكى باشقا نۇرغۇن قېرىنداشلار قولدىن كېلىشىچە تىرىشچانلىق قىلىۋاتىدۇ. بۇ توغرىدا جىددىي كۆرۈشۈشلەر بولدى. ھەتتا بىزمۇ ئۆتكەندە جەنۋەدە BDTدا بارغاندىمۇ، BDTدىمۇ بۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكەلدۇق. بىززات مىنبەر سورۇنىدىمۇ شۇنى دېدۇق بۇ ئەھۋالنى. ئەمما بىز بۇ يەردە ھەم بۇ مەسىلىنى بىز مالايزىيە تاشقى ئىشلار مىنىستىرىگىمۇ سۇندۇق. ئۇلارمۇ تايلاند ھۆكۈمىتى بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. ھەم ئوخشاش نەرسىنى بىز يەنە ئىچكى ئىشلار مىنىستىرىغىمۇ شۇ 54 قېرىندىشىمىزنىڭ ئەھۋالىنىمۇ سۇندۇق لىستىسى بىلەن، بۇلارنىڭكى ئائىلىسىنىڭكى كۆپلىرىنىڭ تۈركىيەدە ئىكەنلىكى، بۇلارنىڭ ئەمدى قۇتقۇزۇلۇپ ئەكېلىنمىسە، بۇ ئائىلىلەر بىرلەشمىسى بولمايدىغانلىقى توغرىسىدا بۇ ئەھۋالنىمۇ دېگەن بولدۇق. چالا قالغان يەردە. خوش، خوش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا مەن شۇنى بىر سوراي ئەمدى. ئەلۋەتتە، مىڭلىغان تۈرك ۋەتەندىشى بولۇپ بولغان، ئون مىڭلىغان قېرىنداشلىرىمىز بار تۈركىيەدە ياشاۋاتقان. كونىلاردىن قىلساققۇ جىق ئەمسانى. مۇشۇ ھازىر ئەمدى مۇھاجىرەتتىكى ھەر بىر قېرىندىشىمىزنىڭ ئائىلىسىدىن، سىلى بىزنىڭكىدىن باشلاپ، بەش-ئالتىدىن، يەتتە-سەككىزدىن، 10-20دىن ئائىلىمىز بىلەن ھېچقانداق مۇناسىۋىتىمىز، ئالاقىمىز يوق. تامامەن خىتاينىڭكى نۇرغۇنلىرى تۈرمىدە ئىكەنلىكىنى بىلىمىز، لاگېردا ئىكەنلىكىنى بىلىمىز. مۇشۇ تۈرك ۋەتەندىشى بولۇپ بولغان، كىملىكى بار قېرىنداشلىرىمىز مۇشۇ ئۆزى شەخسىي ھالەتتە ياكى جەمئىيەتكە بىر سەپەرۋەرلىك باشلىتىپ، مېنىڭ شۇ دادام، ئاپام، ئاچام، سىڭلىم مۇشۇ ھازىر لاگېردا دەپ، مەن بىر تۈرك پۇقراسى بولۇش سۈپىتىم بىلەن شەرقىي تۈركىستاندىكى شۇ ئائىلەم بىلەن ئالاقە قىلالمايتتىم، بۇنىڭ ئىز دېرىكىنى قىلىپ بېرىڭلار دەپ، ئىچكى ئىشلار مىنىستىرلىكىگە سۇنسا، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە. بۇنى مىڭلىغان، ئون مىڭلىغان ھېلىقى خەت چەكلەر بۇلارغا كەلسە، ھەم بىرىنچى نۇقتىدىن، ئەلۋەتتە، كۆتۈرۈپ تۈركىيە ھۆكۈمىتى، بۇ مېنىڭ پۇقرايىمتى دەپ بىزنىڭ ئۇرۇق تۇغقانلىرىمىزنى ئەچىقىپ بېرەلمەيدۇ بۇ يەرگە. ئۇ ئىمكاندىن يىراق بىر نەرسە بولسىمۇ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ قەدەر ۋەھشىي زۇلۇمىنى ئىسپاتلىق ھالەتتە ھۆكۈمەتكە بىر بېسىم چۈشۈرۈش نۇقتىسىدىن پايدا بولامدۇ؟ ھەم ھۆكۈمەتكە بۇ ھەقىقەتەن بۇ دەرىجىدىن بولامدۇ دېگەندەك، بۇ نۇقتىدىن پايدىسى بولامدۇ؟ ھۆكۈمەت بۇنى سۈرۈشتۈرەمدۇ؟ تۈرك ۋەتەنداشلىرىنىڭكى بۇ ئىشنى قىلىشى. يا، ئەلۋەتتە، بۇنىڭ ئەھمىيىتى، يا، چوڭ، يەنى ھېلىقى بىز ئەمدى ھەممىمىزنىڭ مۇشۇ يەردىكى ئون مىڭلىغان، 20 مىڭلىغان ئۇيغۇرنىڭ ھەممىسىنىڭ ئاتا-ئانىسىنى قۇتقۇزۇپ تۈركىيەگە ئەچىقىپ بەرسۇن دېگەن بىر گەپ يوق. يەنى ئاشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئازاد، ھۆر ياشىشى كېرەك. ئەلۋەتتە. ئۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ يەردە ھەقىقەتەن بەزەن كۆڭلىمىز يېرىم بولىدۇ. بۇ يەردە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بۇ نېمەتكە ئېرىشتى. ھەقىقەتەن بۇنى يوق ئادەمدىن سوراش كېرەك. ئەلۋەتتە. نۇرغۇن قېرىنداشلىرىمىز ئىشقىلىپ كۆڭلىمىز بىئارام بولدى كۆرسەم، مۇشۇ ئىقامەت دەپ شۇندا. مەنمۇ بۇنى تارتىپ باققان، ئەنقەرەلىگە ۋە بەك ئىقامەت نوپۇس دەپ يول مېڭىش جەريانىدا ئۆزۈمنىڭ مەن شەخسىي ئۆزۈمنىڭكى ماڭغان ۋاقتىمدىمۇ. خوش، خوش. ئويلاپ كېتىپتىم، ئاپتوبۇستا كېتىۋېتىپ، خەقنى، كوچىدىكى ئادەملەرنى ئاپتوبۇستا، ما ئادەم نېمە كېتىۋاتقاندۇ؟ دەپ، ھەممە، مەنغۇ مۇشۇ يوق، پاسپورت، پۈتۈن ئاسىيادا نوپۇس، پاسپورت، ئىقامەت دەپ يۈرۈپتىمەن. ما ئادەمنىڭ غېمىدە باشقا نېمە باردۇ دەپ، ئايدا ئويلاپ ماڭاتتىم يولدا. بۇنى تەسەۋۋۇر قىلالايمىز. بۇ نېمەت، ھەقىقەتەن نېمەت. ئامانلىق بىر نېمەت. خۇددى سالامەتلىك، تەن سالامەتلىك قانداق نېمەت بولسا، بۇنىڭمۇ ئاللاھنىڭ ئالدىدا سورىقى بارغۇ. توغرا. بۇ نېمەتنىڭمۇ سورىقى بار. بۇ ھېلىقى ھەممە نەرسە ئىنسان دەرەخكە چىقىپ چۈشۈپ بولغاندىن كېيىن بۇلار چىقمايمەن دېسە بولمايدۇ. ئاللا كۈتمىگەن يەردىن مۇسىبەت بېرەلەيدۇ. ئەلۋەتتە. ئۇنىڭ ئۈچۈن ھەممىدىن بۇ دەردنى ئاڭلىتىش كېرەك. بۈگۈن ھېلىقى بىر-بىرىمىز بىلەن ھەپىلەشمەي، ھەممە ئادەم چىقىپ قولدىن كەلگەننى قىلسۇن. مەن قىلدىم، مەن قىلدى، قىلمىدى، دەپ مۇنداق گەپنى ئىشىنى قىلسۇن. بۇندىن كېيىن، پەقەت مۇنداق گەپنى قىلغان ئادەمنى مەن قەتئىي، يەنى مەن، يەنى بۇ داۋاغا زەرەرلىك، يەنى ھەرە چۇۋۇن دەپ قارايمەن. ئىشىنى قىلسۇن، ھەممە ئادەم قولدىن كەلگەننى قىلسۇن. ئەلۋەتتە. تەشكىلاتلارغا دەستەك بەرسۇن، يېنىدا تۇرسۇن. ئۇنى قىلالمىسا، ھەتتا ياخشى كۆرمىسۇن دەيلى، بىزنى ياخشى كۆرۈشكە مەجبۇر ئەمەس ھېچكىم. ئەلۋەتتە. ئۆز ھالىغا بىر ئىشنى قىلسۇن، ئاڭلاتسۇن، تونۇشتۇرسۇن، ئۆزىنىڭ دەردىنى ئاڭلاتسۇن، تۈركچە ئاڭلاتسۇن. چۈنكى ھەممىسى بىلىدۇ. چىقىپ تۈركچە ئاڭلاتسۇن، خەت يازسۇن. دۆلەتكە، جۇمھۇرباشقانغا، تاشقى ئىشلار. ئويلاپ بېقىڭ، مۇشۇ يەردە 10، 20، 30 مىڭ ئادەم بىر يازسا، نېمە بولدى؟ چوڭ بىر ئىش. ئۇ ئائىلىسىنى چىقىپ بېرىش مەسىلىسى ئەمەس. ئۇندىن كېيىن ما بىزنى يالغان، ئۇ بۇ گەپنى بۇرمىلاۋاتىدۇ، كۆپتۈرۈۋاتىدۇ دېگەن گەپلەر ئۆزى بوغۇلاپ تۈگەيدۇ بۇنىڭدا. توغرا، توغرا. ئەمما بۇ يەردە دۆلەتمۇ بىز ھېس قىلىۋاتىمىز، جىددىي ئۆزگىرىش بار ھازىر. يەنى خىتاينىڭ تەھدىتىنى تۈركىيە ئۆزىمۇ كۆرۈۋاتىدۇ. چۈنكى خىتاي تۈركىيە ئۈچۈنمۇ تەھدىت. خىتاي، مەسىلەنكى، بۈگۈن بەزى نەرسىلەردە تۈركىيە بىلەن ئىقتىسادىي ئورتاقلىق، ئۇ بۇ دېگەن گەپنى قىلىۋاتقىنى بىلەن، سۈرىيەدىلا خىتاي تۈركىيەنىڭ قارشىسىدا. يەنى سۈرىيە مەسىلىسى بۈگۈن تۈركىيە مېنىڭ دۆلەتنىڭكى بەقا، مەۋجۇدىيەت مەسىلىسى دەۋاتىدۇ، شۇنداقمۇ؟ ئامېرىكىدەك دۆلەتلەرگە، نۇرغۇن دۆلەتلەرگە تۈركىيە كاللا ئېتىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ سۈرىيە مەسىلىسى تۈركىيەنىڭكى توپراق پۈتۈنلۈكى، دۆلەت ئىگىلىكى، ھۆررىيىتىگە تەھدىت دەپ قارالدى. ھە، بۇ تەھدىتنىڭ قارشىسىدا كىم بار؟ ئەسەد بولغان بولسا، ئۇنىڭ قېشىدا كىم بار؟ خىتاي بار. PKK، YPG، ئۇنىڭ كەينى يېنىدا كىم بار؟ خىتاي بار. بۇنى تۈركىيە بىلمەمدۇ؟ بىلىدۇ. ئافرىقىدا، تۈركىيە، خىتاي ئاسىيا دۆلىتىنىڭ ئەزاسى. تۈركىيە ئوتتۇرا شەرق ۋە ياۋروپا دۆلىتى. بۇ رايون، مادەم تۈركىيە ئۆزىنى مەن چوڭ دۆلەت دەيدۇ، تۈركىيە بۇ رايوننىڭ ئاغاسى. يەنى ئۆزى ئاشۇنى تالىشىۋاتىدىغۇ ئەمدى. خوش، خوش. رايوندا بىر ئاغا بولۇش ئۈچۈن. يەنى ئۇ زامان ئۇنداقتا تۈركىيەنىڭ مۇشۇ ئوتتۇرا شەرق ۋە ئافرىقىدىكى مەنپەئەتى ئىككىسىنىڭ ئورتاق كېتىۋاتامدا؟ ھەممىسى ئافرىقىدىكى خىتاينىڭكى مۇناسىۋەتلىرى، سىياسىي، ئىقتىسادىي، ئاندىن زىرائەت، ھەممە نەرسىدە تۈركىيەگە كىرىش يولىنى توساپ مېڭىۋاتىدۇ. بۇ تەھدىتنى تۈركىيە كۆرۈۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تۈركىيەدىمۇ بۇ مۇناسىۋەتلەر ئۇزۇن سۈرمەيدۇ. ئەلۋەتتە. يەنى تۈنۈگۈن باقانمۇ دېدى، دىپلوماتىيەدە ھېچ نەرسە، يەنى قالىجى ئەمەس دەيدۇ ھېلىقى. داۋاملىق، داۋاملىق ئەمەس. ئەلۋەتتە. ئىنشاللا بۇ ھەقىقەتنى تۈركىيەمۇ چۈشىنىپ، يەنى چۈشىنىدۇ دەپ ئويلايمىز، تېخىمۇ ھېس قىلىپ، خىتاينىمۇ بۇ تەھدىت دەپ كۆرگەن كۈنىسى. ئىنشاللا جىق ئىشلار ئۆزگىرەيدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز بىزگە چۈشكەن ۋەزىپىنى ئادا قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن سىز يۇقىرىدا دېگەندەك پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ، ھەمشەھىرىلىرىمىز بولۇپمۇ ۋەتەنداش بولغان كىشىلەرنىڭ بولسا تۈركىيەدىكى تېلېۋىزىيە قاناللىرىغا چىقسۇن. چىقىشنى ئىستىسە بىز چىقىرىپ قويايلى. ئۆزى چىقالىسا ئۆزلىرىمۇ چىقسۇن. ھازىر پۈتۈن تېلېۋىزىيەنىڭكى ۋاتساپتا نېمىسى بار. ئالاقە ئىرتىباتى بار، كۆرۈشەلەيدۇ. ھەتتا چېكىپ ئەۋەتسۇن ۋاتساپتىن. بىرسىنى قىلمىسا بىرسىنى ئەپ قالىدۇ. ئەلۋەتتە. ئاندىن كېيىن مېدىيالارغا ھەممە يەرگە چىقىپ سۆزلىسۇن، ھېكايىسىنى ئاڭلاتسۇن، گېزىتلەرگە يازسۇن. يا ھەممە ئادەم بىر ئىش قىلسۇن يەنى. يەنى تەشكىلاتلارغا ھەم پۇل بەرمەيسەن. ھەم ئۆزۈڭ كېلىپ يېنىدا تۇرۇپ بەرمەيسەن. ئەقلىي جەھەتتىن، ماددىي، مەنىۋى جەھەتتىن يېنىدا تۇرمايسەن. ئاندىن تەشكىلاتلاردىن ھېساب ئالىسەن. ئۇنداق ئاسان ئىش بولمايدۇ. ھەممە ئادەم گەدىنىگە چۈشكەن ۋەزىپە ئۆتەيدۇ. ئۇنداق بوش لاڭ، لاڭ، لاڭ يۈرۈپ، خەقتىن ھېساب ئالمايدۇ. ھەممە ئادەم گەدىنىگە چۈشكەننى قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەممە ئادەمنىڭ بىر ۋەزىپە ئادا قىلىشىنى ئارزۇ قىلىمىز. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى ياخشى سۆھبەت بولدى، رەھمەت سىزگە. قەدىرلىك قېرىنداشلار، ناھايىتى گۈزەل، كەيپلىك بىر سۆھبەت بولسۇن، ھۆرمەتلىك ھىدايەت ھاجىمدىن. ئەلۋەتتە، ئاخىرىدا قەدىرلىك قېرىنداشلار، مۇھىم بىر نۇقتىلارغا بىراز توختالغان بولدۇق. يەنى ئەڭ ئەقەللىيسى مۇشۇ ۋەتەنداشلىقتىن ئىبارەت، مۇشۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پۇقرالىقىدىن ئىبارەت بۇ نېمەتكە ئېرىشكەن قېرىنداشلىرىمىز ئويلاپ باقايلى. يەنى بۇ سەل قارىغىلى بولمايدىغان دەرىجىدە. بۈگۈن كۈندە ھەر بىرىمىز، مەسىلەن، مۇشۇ ئى-دۆلەت شىفرىمىز، نومۇرىمىز بار. قولىمىزدىكى تېلېفون بىلەن ئولتۇرۇپ يېزىپ باقايلى. ئىستىسەك جۇمھۇر باشقانىغا يازىمىز، ئىچكى ئىشلار، تاشقى ئىشلار، ھەممىسىگە. مۇشۇ ھېچقانداق كۈچ كەتمەيدۇ بىزدىن ئەمدى. مۇشۇنىڭ ئون مىڭلىغان خەت كەلسە، ھەر قانداق بىر ۋەتەنداش پۇقرا خەت يازسا، ئۇ چوقۇم جاۋاب بېرىدىكەن شۇ ئەمدى. نۇرغۇنلىرىمىز سىناپ باقتۇق بۇ نەرسىنى، بىر جاۋاب كېلەمدۇ. ئاتايىتىن پوچتىدىن خەت سالساق، پوچتا بىلەن جاۋاب كېلىدىكەن. رەسمىي يازا بىلەن شۇ ئىچكى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئاشۇ مەخسۇس مىنىستىر بولمىسا، مىنىستىرنىڭ ياردەمچىسىنىڭ ئىمزاسى بىلەن، ئاشۇ ئىسلاك ئىمزا دەيدۇ، شۇ ئىمزا بىلەن جاۋاب كېلىدىكەن. نەچچە قېتىم يېزىپ باقتىم مەن بۇنىڭغا. جاۋاب كېلىپ، بۇنى سۈرۈشتۈرۈپ، تا ئاشۇ بېيجىڭدىكى خىتاي كونسۇلىدىن تارتىپ كېتىدۇ بۇ مەسىلىلەرچۇ. ئائىلىمىزگە مۇشۇ كەلگەن، مۇشۇ نەرسەم يوق، مېنىڭ ھېچقانداق ئالاقە قىلالمىدىم. بۇنى بىر سۈرۈشتە قىلىپ بەرسەڭ دېسەك، بۇ جىددىي بىر شەكىلدە ھازىر بىزنى بەزى مۇشۇ تۈركىيەدىكى ئاخباراتلار بۇ CIAنىڭ ئويۇنى، كۆپتۈرۈۋېتىش دېگەن، ھىدايەت دېگەندەك بۇ مەسىلىنىڭ ھەممىسىنى بىتچىت قىلىشقا پايدىسى بولىدىغان ئەڭ كۈچلۈك نەرسە بۇ. بىز بۇ پۇقرالىقىمىز، بۇ كىملىكىمىزنىڭ بىر ھەققىنى ھېچ بولمىسا ئۆيىمىزدە ئولتۇرۇپ، قولىمىزدىكى تېلېفون بىلەن بېرەلەيدىغان ئىشنى بىر قىلىپ باقايلى قېنى. ئون مىڭلىغان خەلقىمىز قىلسا، بۇ جىددىي بىر شەكىلدە كۈن تەرتىپكە كېلىدۇ تۈركىيەدە. بۇ نۇقتىغا سەل قارىمايلى قېرىنداشلار، مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشتۇرايلى پروگراممىمىزنى. ئىنشائاللا يەنە بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكۈچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. پروگراممىمىزنى كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن، ئىنكاس يازغىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.